تازه نوامي نيوز ۾ خبرن سلسلو جاري آهي. هن وقت تائين ڪوٽ غلام محمد مان خبر ڏيندا هلون ته ڊينگاڻ ڀرڳڙي لڳ ڳوٺ محمد حسن شهر تي 223 ۾ پورهيت راج محمد عرف ڏاڏو ولد ارباب شهر جي گھر کي اڄ صبح اچانڪ چل جي چنگ مان باهه لڳڻ سبب گھر جو لاءِ تڙ سري رک ٿي ويو، جنهن ۾ کائڻ لاءِ ڪڻڪ، روڪ رقم، هنڌ، بسترا، کپڑا، شناختي کارڊ توڙي، ٻيا ضروري کاغذ، کٽون وغيرہ سڑي رک ٿي ويا، جڏهن ته گھر ۾ موجود معذور عورت پڻ سڑي زخمي ٿي پئي، جنهن کي علائقي واسين پنهنجي مدد پاڻ تحت باهه تي ضابطو آندو وڌيڪ سڙڻ کان بچائي ورتو. سياري جي ٿڌي موسم ۾ متاثرين کليل آسمان هيٺ بي يارو مددگار ويٺل متاثرين هٿ جي چونڊ نمائندن وس وارن کان مدد جي اپيل ڪئي آهي. مزيد خبرون اور تفصيلات کي لئي وزٽ ڪريں هماري ويب سائيٽ www.awaminewshd.com.